اور تیݙی مونجھ دا چھوہا رات گھلے، ودا ڈگر تے ہامی جنبی ڳئے، بس بنبی ڳئے۔ پروانہ مطلب تئیں ہوندن جیڑھے چا کے پھردے ہونڈیاں تے۔ حاضرین محفل، السلام علیکم۔ جیں زر دی خاطر ضمیر ویچے، جیں زر دی خاطر ضمیر ویچے، رلا کے پاݨی تے کھیر ویچے۔ پروانہ لالچ بری بلا ہے، جو بھیݨ اپݨی کوں ویر ویچے۔ جوانی لٹی، شباب لٹے، حساب نہیں، بے حساب لٹے۔ پروانہ میکوں پیارے دلبر، جناب عالی جناب لٹے۔ تیݙی نیت دے واقف نہ ہاسے، تیݙی یار ادا تے بھلے ہیں، وݙے رلے ہیں۔ ساݙی تک نہیں پوندی دنیا تے، تیݙے عشق اچ تھئے بے ملے ہیں، وݙے رلے ہیں۔ اساں پتھر مزاج زمانے دے، او ڳئے موم دے وانگوں گھلے ہیں، وݙے رلے ہیں۔ جھل تھݙے دھکے پروانہ، اساں اٹیاں ساویں تلے ہیں، وݙے رلے ہیں۔ کہ سن چڑھ ڳیا ہے تاں کوئی ڳل نہیں، ساکوں پہلے وانگوں پیارا ہے، ٻہوں سارا ہے۔ جا اوندی کوئی نہیں مل سڳدا، ساݙی اکھ دا اڄ وی تارا ہے، ٻہوں سارا ہے۔ ݙکھ سکھ وچ رہ بھائیوال ساݙا، ساݙے نال اوں ٹائم گزارا ہے، ٻہوں سارا ہے۔ پروانہ گزرے ماضی وچ، رہیا ساݙی ٹیک سہارا ہے، ٻہوں سارا ہے۔ اور تیݙی مونجھ دا چھوہا رات گھلے، ودا ڈگر تے ہامی جنبی ڳئے، بس بنبی ڳئے۔ اے بنبی والی ڳالھ تے تہاکوں ݙاڈھی چس آئی ہوسی، تاڑیاں سݨواؤ۔ تیݙی مونجھ دا چھوہا رات گھلے، ودا ڈگر تے ہامی جنبی ڳئے، بس بنبی ڳئے۔ کہ تیݙیاں یاداں نال سپوٹی ہن، میݙی ٹیک دی پٹی تھمبی ڳئے، بس بنبی ڳئے۔ ہن چابک تیݙی نفرت دے، جیݙا پھڑ سڳدا ہا ڈنبی ڳئے، بس بنبی ڳئے۔ پروانہ ویندی وار پچھے، اوہے زخم تاں بھا نال ٹھمبی ڳئے، بس بنبی ڳئے۔ اور اے لوک ساݙے ازمائے ہوئے ہن، اعتبار نہ کر انہاں لونڈیاں تے۔ اے لوک ساݙے ازمائے ہوئے ہن، اعتبار نہ کر انہاں لونڈیاں تے۔ اے تاں ماس بدن دا چونڈ کھاندن، نہ خرچے کر انہاں چونڈیاں تے۔ اے لوک ہوا دا جھولا ہن، اے لوک ہوا دا جھولا ہن، امید نہ رکھ انہاں پھونڈیاں تے۔ پروانہ مطلب تئیں ہوندن جیڑھے چا کے پھردے ہونڈیاں تے۔ مہربانی سر۔ تیݙے نال جو رہ ڳئی سنگت ہے، تیݙے ظرف ضمیر دا واقف ہاں، تیݙی عادت چال کوں ڄاݨدا ہاں، تیݙی سوچ حقیر دا واقف ہاں۔ جیڑھی گود دے وچ توں پلدا رہیں، تیݙے پیتے کھیر دا واقف ہاں، تیݙا کنبہ ڄاݨدے پروانہ، خونی تاثیر دا واقف ہاں۔ مہربانی جناب۔ السلام۔